مجلس آزادی مقبولیت واسطے آواز بلند صلوات کرو۔ اپنے اپنے مرحومین دے درجات دی بلندی واسطے بھی صلوات۔ بانیان مجالس دے تکمیل مقاصد واسطے بھی صلوات کرو۔ تسا معزز اور محترم شرفا ازادہ بزرگ ناظمین اپنا آرام و مصروفیات چھوڑ کے سین مسافر شام کو فرصت دینے تشریف لائے۔ سارے خیالات تو بے نیاز تھی کہ اپنی اپنے قبولیت عبادت اور حاجت روائی واسطے بھی ماشاءاللہ ولا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین بالقوس وآیت یمین الطاہرین المعصومین المنتجبین المنتخبین المظلومین ولعنت اللہ علی اعدائهم اجمعین۔ اما بعد فقد قال النبي صلى الله عليه وآله وسلم بسم الله الرحمن الرحيم حسين مني وأنا من الحسين۔ ماشاءاللہ 3 دن مسلسل اس عظیم عبادت فرمائی۔ خداوند عالم بانیان مجالس دے مقاصد تکمیل فرمائے۔ جنہ جنہ اس مجلس 3 دن حصہ پائے اللہ انہوں نے مرحومین دے درجات بلند فرمائے، اللہ انہوں نے رزق کی برکت عطا فرمائے۔ جنہ تسا نے اتنی لمبی عبادت فرمائی ہے اللہ اس دا توانا پورا اجر عطا فرمائے تے جھولیاں بھر کے جاؤ اور کچھ نہ کچھ حاصل کر کے جاؤ۔ جس جگہ تے مولانا خادم حسین قادری صاحب اللہ انہوں اور زیادہ فضل عطا فرمائے، جتوں نہ گفتگو ختم کیتی ہے میں اتوں تھوڑے جے چند جملے اور اگے آخنا تاکہ تساں گھر ویندے یہ جملے نہ لے جاؤ کہ دہندے جاؤ تو تمہیں کم دیں تو شاید اس ماحول میں بھی کچھ فائدہ حاصل ہو جائے۔ انہوں نے فرمایا کہ مجلس حسین ساڈا ایک مکتب ہے۔ بس میرا موضوع آج دی اس گفتگو ہے حسین اور حسینیت، حسین اور حسینیت۔ حدیث پڑھی جناب دے سامنے کہ حسین منی وانا من الحسین، حسین مجھ سے ہے اور میں حسین سے ہوں۔ فرمایا میرا حسین میرے چوئے ایک گل واضح ہر بندہ سمجھ دے کہ یقیناً نواسا نانے چوں ہون دے جی دا پتر جو ہون دے تو جب یہ فرما دے کہ ہاں بھی نانا تے نانا بھی عام نہیں سید المرسلین اتنا عظیم نانا ہو کہ میں حسین وچوں بس اس کا مطلب دسنا ہے
تے بہت تیزی نال نتیجے تے گل پہنچانی ہے. میرا کوئی تقاضا نہیں تسے میرے نال بولو, اتنا ضرور تقاضا ہے کہ میری گل سنو بس. یہ تو کرے سونا آئے تو سنے نہ سننا ضرور ہے, اے بے شک بولو نہ بولو. حسین منی, حسین مجھ سے ہے, گل واضح. مانا من الحسین, میں حسین سے ہوں. کیا مطلب؟ ایک ہوندا ہے وجود, ایک ہے وجود دی بقا. ایک ہے وجود, ایک وجود دی بقا. مثلا ہے میز وجود ہے, کاریگر نے 2 دن قائم کر دیتا, یہ اس دا وجود ہے. اس نو سونا چاہو سونا رکھو, احتیاط نہ چاہو احتیاط نہ رکھو, میز کئی سال لگاوے سی, یہ اس دی بقا ہے. وجود تے بقا دے 2 لفظ اگر تواڈے ذہن وچ آ گئے تو حدیث سمجھنا آسان تھی ویسی. حسین منی, حسین مجھ سے ہے, یہ وجود ہے. وَأَنَا مِنَ الْحُسَيْنِ, میں حسین سے ہوں, یہ بقا ہے. اگر 1-2 بندے یہ جملہ سمجھ گئے تو بھی حق ادا تھی گیا کہ حسین منی, حسین مجھ سے ہے, وجود ہے. وَأَنَا مِنَ الْحُسَيْنِ, میں حسین سے ہوں, یہ بقا ہے. تھوڑا آسان کرنا ہے, سمجھ لو کہ رسالت ماں سبب ہے. جو تو میری آواز جا رہی ہے اپنی گلاں چھوڑ کے ذرا گل سمجھنا. رسالت ماں سبب ہے امام حسین دے وجود دے, تے امام حسین سبب ہے رسالت ماب دی بقا دے. تو اتنا آخنا میرے واسطے بڑی دعا ہے. ایک بزرگ بھی سامنے بے کے سمجھ گئے, انہوں نے اندروں نعرہ نکلیا, مطلب گل سمجھ کے جیرے سمجھ دے ویسے چہرے تو رونق آ دی ویسی. بھائی حسین منی, حسین مجھ سے ہے, اے وجود ہے. مانا من الحسین, میں حسین سے ہوں, اے بقا ہے. رسالت ماں سبب ہے امام حسین دے وجود دے, اور امام حسین سبب ہے رسالت ماں دی بقا دے. اور آسان کرنا مسلمان سن لے, رسالت ماں دی وجہ تو, رسالت ماں دی وجہ تو امام حسین دنیا تے آئے, اور امام حسین دی وجہ تو رسالت ماں آج تک باقی ہے. رسالت ماں دی وجہ تو امام حسین دنیا تے ہے, امام حسین دی وجہ تو رسالت ماں آج تک باقی ہے. 3 صحابان, 3 صحابہ کیڑی تاریخ ہے جس تے امام حسین علیہ السلام عرش چھوڑ کے ماں سیدہ دی گود دی زینت بنے. 3 صحابان تو لے کے 10 محرم آخری سجدے تک, 3 شعبان تو گھن کے 10 محرم آخری سجدے تک ہے حسین و منی, تے آخری سجدے تو لے کے تا قیامت ہے انا من الحسین. میں جملے جڑے سوچی بیٹھا سنانے تو ضرور ہے, وہ تو میرے مراد تو سمجھانا شاید نہیں ہوئے, شاید اس فضا کسی بھی کان تے گل پہنچ جائے. مسلمان جو کچھ تیرے اسلام دا آج باقی ہے بوجہ امام حسین باقی ہے. مولا دی قسم تیری مسجد باقی بوجہ امام حسین, تیرا کلمہ باقی بوجہ امام حسین, تیری اذان باقی بوجہ امام حسین, تیری نماز باقی بوجہ امام حسین, تیرا روزہ باقی بوجہ امام حسین, تیرا حج باقی بوجہ امام حسین. نہیں میں پیچھے ہٹنا تو امام حسین تسا آکھنا, تسا سارے آکھنا ناک سو تو شاید میں شکایت کرے سا. تیرا کلمہ باقی بوجہ اچھا آکھنا ہے, اچھا پارا بس جائے. مسلمان تیرا کلمہ آج باقی تو بوجہ امام حسین, تیری مسجد باقی بوجہ امام حسین, تیری نماز باقی بوجہ امام حسین, تیری اذان باقی بوجہ امام حسین, اور تیرا حج باقی بوجہ امام حسین, تیرا کعبہ باقی بوجہ امام حسین, تیرا قرآن باقی بوجہ امام حسین. مسلمان آج اللہ دی وحدانیت اگر محفوظ ہے تو بوجہ امام حسین محفوظ ہے. اگر اتنی گل سمجھ گئے ٹھیک, میں اس کو بلے وہ گل کرنا ہر سے تسلیم کر ویسی. مسلمان تیرے نکاح علی آج پاک اگر نسل باقی ہے تو بوجہ امام حسین باقی ہے. اور میرے سنی شیعہ بھائی, بریلوی دیوبندی اہل حدیث, بریلوی دیوبندی اہل حدیث, سنی شیعہ 73 فرقے نہ کوئی مسلمان, 73 فرقے نہ کوئی مسلمان, 73 فرقے دا کوئی مسلمان جس وقت وہ اپنے گھر جائے, 73 فرقے دا کوئی مسلمان جس وقت وہ اپنے گھر جائے اور تین ماں بہن بیوی تے بیٹی دی تمیز ہو جائے, پھر سر جھکا کے امام حسین دا شکریہ. دیکھو بڑی مہربانی, جڑے نوجوان طبقہ بیٹھے ہو گل یاد ضرور کرنی. اگر ذہن تے تھکان بھی ہے تو کوشش کرو, ایک آدھا 9 گھنٹے جو باقی رہ گئے
اس میں تھوڑا جا تھکان ہٹا کے میری گل پلے بننی، پلے صرف بننی نہیں، اگر قابو بھی رکھنی، اگر سناونی بھی ہے، دوستان کرنی بھی ہے، دوستان کرنی ہے۔ دو واقع تھے تاریخ اسلام میں، دو واقع تھے تاریخ اسلام میں۔ ایک واقعہ 10 ذی الحج مناج، بیا واقعہ 10 محرم کربلا۔ میں محنت کی تھی، فائدہ پڑ رہی ہے تو میں تو باہر اپنا وقت پڑھ گئے سا۔ 10 ذی الحج مناج، بیا واقعہ 10 محرم کربلا، وہ بھی 10 تاریخ ہے، یہ بھی 10 تاریخ ہے، وہ ذی الحج ہے، یہ محرم ہے، وہ منا ہے، یہ کربلا ہے۔ مناج ہے اسماعیل ہے، کربلا 72 ہے۔ منا اللہ اسماعیل کھا پی کے آئے، کربلا لے 3 دن دے پیاسے ہیں، منا اللہ اسماعیل بچ گیا، کربلا لے شہید ہو۔ منا اللہ اسماعیل زندہ اپنی ماں کو نہیں ملے، کربلا لے دیا ماما دروازے تے دیکھیاں رہیاں اور واری واری زین تو لہ گئے۔ تھوڑے آنسو آ گئے تو شکر ادا کرو، میں تو سا اتنی محبت عشق نال بیٹھے آئے۔ میرا ایک فرق دسن دا ایک مقصد، ایک مسئلہ دسنا چاہنا، مسئلہ تو سانو یاد کرانا چاہنا۔ کیا وہ 10 ذی الحج، یہ 10 محرم، وہ منا، یہ کربلا، اتھا ہے اسماعیل، اتھا 72، وہ بچ گیا، یہ شہید تھی گئے، وہ کھا پی کے آئی، یہ پیاسے ہیں، وہ زندہ اپنی ماں کو ونج ملے، انہاں دیا ماما درد دے دی رہی ہیں، باری باری زین تو لے گئے۔ فرق کیوں دسے؟ فرق اس واسطے دسے کہ مسلمان آدھے کہ عجیب شیعہ قوم ہے کہ واقعہ کربلا ہوا اور ختم ہو گیا۔ کیا دے؟ بولو، آدھے واقعہ کربلا ہوا اور ختم ہو گیا۔ ہر سال مجلس کیوں؟ ہر سال ماتم کیوں؟ ہر سال جلوس کیوں؟ ہر سال عزاداری کیوں؟ ہر سال عشرہ محرم کیوں؟ ہر سال اربعین کیوں؟ ہر سال مخصوصی کیوں؟ دھیان ہے میرے پاس ہے، میری گل ہوا جا رہی ہے۔ مسلمان آدھے واقعہ کربلا ہوا اور ختم ہو گیا، انہیں یاد منان کی ضرورت نہیں۔ ہر سال مجلس کیوں؟ ہر سال ماتم کیوں؟ ہر سال جلوس کیوں؟ ہر سال عزاداری کیوں؟ ہر سال یا حسین یا حسین یا حسین دیا صداواں کیوں؟ ہر سال بازار جانا کیوں؟ مسلمان آدھے واقعہ ہوا اور ختم ہو گیا، انہیں یاد منان کی ضرورت نہیں۔ تو ایک جملے تے جواب تو یاد کرانا چاہنا، اگر واقعہ کربلا ہوا اور ختم ہو گیا، انہیں یاد منان کی ضرورت نہیں، تو منا میں بھی 10 ذی الحج واقعہ ہوا تھا اور ختم ہو گیا۔ کوشش کرنا گھر سے نہیں بہ جائے۔ 10 ذی الحج منا میں بھی واقعہ ہوا تھا اور صحیح ختم ہو گیا۔ ضعیف پیو آئی، خواب دیکھا کہ بیٹے نے ذبح کر رہے ہیں۔ صبح بیٹے نال گل کی تھی، بیٹا تن ذبح کر رہے ہیں، بابا جڑا حکم ملا پورا کرو۔ صبح اس کی ماں نو آخیا پتر نوا دے، میں دوست کنے ونجنے، دوست نو منا پہ پیا، اس بیل نو منا چ لے آخیا بیٹا چھری چلے تڑپنا نہیں، چھری چلے تڑپنا نہیں۔ اسماعیل آدر بابا او منواؤ جیڑی میرے وس سے جو ہے، چھری چلے لیٹنا میرے وس سے ہے، چھری چلن تو بعد تڑپنا نہ تڑپنا میرے وس سے نہیں ہے۔ اچھا میں تیرے ہاتھ پیر مان لینا، پتر دے ہاتھ پیر مان لے۔ پھر آدر میں بھی تو پیو ہاں، میرے سینے تے باپ دا دل ہے، میں اپنی اکھی تے پٹی مان لینا، اپنی اکھی تے پٹی بن لے، پتر دے ہاتھ پیر بن لے۔ چھری ابراہیم علیہ السلام چلا دیتی، ابراہیم علیہ السلام نے چھری چلانے کوئی کمی نہیں کی تھی، لیکن تلو زمین کمبی، آسمان لرزیا، فرشتے نے چیخنا، پرندے فضا پھڑ پھڑائے، مالک تیرے 2 بندے، تیرا ابراہیم اور تیرا اسماعیل۔ مالک ہے کافی ہے، خالق فرمایا جبریل ان کر جانور لے لے جا کے گلا بدل دے، لیکن اتنی نفاست نال گلا تبدیل کرنا ہے کہ چھری دی حرکت وچ فرق نہ توجہ ہے۔ چھری چلی، اسماعیل بچ گیا، جانور ذبح تھی گیا، واقعہ ہوا ختم ہو گیا۔ تو ہر سال قربانی کیوں کرنا ہے؟
ہر سال جانور ذبح کیوں کر دیں؟ ہر سال کروڑوں پیسے خرچ کیوں کر دیں؟ اتنا تو گوشت کھا گن دو، فریج رکھ کے کھا گن دو، مینار کھا دے کوئی کھانے کو ذبح کیتا چھوڑا ہے، ذبح کیتا چھوڑا ہے، جاگنا اگر مسئلہ پھیلے تو تو یاد کرائے، ہاں بابا ذبح کیتا چھوڑا ہے، ذبح کیتا چھوڑا ہے، ذبح کیتا چھوڑا ہے نا، آنکھوں کسی مفتی کو فتوا دے اتنے پیسے ضائع کیوں؟ جاپو تو صحیح، اتنے پیسے ضائع کیوں، اتنے جانور ضائع کیوں؟ کھاتا جو کوئی نہیں، آنکھوں کسی کو اتنے پیسے اکٹھے کر کے مسکینوں نے بانٹ دو، غریبوں نے بانٹ دو، غریب رہے کوئی نہیں، رہے کوئی نہیں نہ، آنکھوں مفتی فتوا دے کہ جانور ذبح نہ کرو، پیسے تقسیم کرو، من مولا کی قسم کریم فرمایا خبردار اتنے آ کے پیسے تقسیم کر سے تیرا حاج تیرے منہ تے مرے سا جتوں آئے گئے نا مانے کیوں کھانا ہے کوئی نہ، خالق فرمائے دے میری یہ قطعاً بحث نہیں، کوئی کھائے نہ کھائے میں تو اس واقعے دی یاد باقی رکھنی ہے، واقعے دی دنیا آندی رہے اتھے گال تھیندی رہے، ضعیف پیو ہائی جوان پتر ہائی، پیو خواب ڈٹھا بیٹے نے ذبح کیتا، چھری رکھی پتر بچ گیا، جانور ذبح تھی گیا، اللہ دے میں اس واقعے دی یاد باقی رکھنی ہے۔ تو اللہ کا فلسفہ کیا ہے؟ جتنا واقعہ اہم اتنا اس کی یاد کو باقی رکھنا اہم، جتنا کیوں دوڑے صفحہ مروا دے دنیا سارے دوڑے دے، بڑھڑا دوڑے، بی بی دوڑے، بچہ دوڑے، سفر کرو، مریض دوڑے، معذور دوڑے، جاؤ پھرو، کیوں؟ کوئی نبی دوڑے بس، کوئی امام دوڑے نہیں، ایک ماں دوڑی ہے، ماں تو دوڑی کیوں دوڑی؟ دوڑی اس واسطے کہ کدائیں میرا اسماعیل مر نہ جائے، جملہ سمجھے سو تو دعا ضرور کرے دو، کیوں ماں دوڑی؟ میرا اسماعیل مر نہ جائے، جڑے لفظ میں آلو سمجھو، اسماعیل اس واسطے دوڑی کہ میرا اسماعیل مر نہ جائے، کدی صفحہ تے ویندی ہے، کدی مروہ تے ویندی ہے، کدی صفحہ تے ویندی ہے، کدی مروہ تے ویندی ہے، میرا اسماعیل مر نہ جائے، پانی تلاش کرا میرا اسماعیل مر نہ جائے، میرا اسماعیل مر نہ جائے، وہ ماں دوڑی میرا اسماعیل مر نہ جائے، اللہ دی یاد قیامت تک باقی رکھ دے کہ آؤ تو دوڑو، آؤ تو دوڑو، کیوں دوڑی آئی میرا اسماعیل مر نہ جائے۔ مسلمان اس ماں کا نام کیوں نہیں لینا جڑی 70 دفعہ امام حسین کو لا کے دی کہ دائی میرا اصغر بچ نہ جائے؟ اللہ کا جتنا واقعہ ہم میرے پاس دیکھنا، میرے پاس اللہ کا جتنا واقعہ ہم اتنا اس کی یاد میں باقی رکھنا ہم، تو انصاف منگتا، انصاف جتنا ایک اسماعیل ذبح تھی میں آوے، ذبح نہ تھی میں بچ جائے، اللہ اس واقعے نو اہم قرار دے کے ہوتی یاد قیامت تک باقی رکھ دے، تو کتنا تو بے انصاف ہے جتھے 72 اسماعیل ذبح تھی گئے، اس کا نام ہی کوئی نہ لے، اس کا ذکر ہی کوئی نہ کرے، انہوں کا دل کوئی نہ بنائے، انہوں کا تذکرہ بھی نہ ہوئے، بے انصافی نہیں۔ تواڈے کول پوچھدا ذہن تے نیندر ہے؟ میں جتنی گل کر کے لیا تو ذہن چ ہے؟ ایک اسماعیل ذبح تھی میں آوے، ذبح نہ تھی دے، اللہ یاد قیامت تک باقی رکھ دے، جتنے 72 اسماعیل ذبح تھی گئے، وہ ذکر کوئی نہ کرے، انہوں نہ کوئی نہ گنے، تو احسان فراموش ہیں، اسا محسن پرستاں، تینو احسان ہی غریب دا بھول گئے۔ پھر پتہ کی ہے توجہ، ارے مناؤ تو صحیح لیکن قرآن پڑھو، کیا کرو؟ سارے دسو کیا دے جا کے گل کرے سو پھانسی، اگر قرآن پڑھو، قرآن ایک لفظ سوچنا تو یاد کر لے، مسلمان سیاح بن قرآن اس واسطے پڑھی دے جہاں دنیا تو تر جان تو بعد آپ قرآن نہ پڑھ سکے، جہاں دنیا تو تر جان تو بعد آپ قرآن جی جہاں کربلا تو لے کے شام تک جس کا سر نوٹ کے نہیں جاتے قرآن پڑھ دے، سارے قرآن پڑھنے کا موقع ہے۔ اصل کیوں کرتے ہیں ازاداری؟
میں اللہ دی وحدانیت دی قسم ساری آزاداری کسی فرقے کے خلاف نہیں ہے. آزاداری کیا ہے؟ آزاداری ہے مظلوم دی حمایت تے ظالم دے ظلم دے خلاف احتجاج. اے جس تے ہوئے اس کیتے کیوں بھائی جس تے ہوئے نہیں احتجاج کیتا آج کل تو آخ ہی نہیں سکتے ہر کوئی نہیں رو رہا افغانستان تے ظلم تھیندا پے افغانستان تے ظلم تھیندا پے جس تے ظلم تھی نہیں وہ چیخ دے. آج بازار نہیں آ رہے نہیں آ رہے آج تقریریں نہیں بھی تھینdiयाں آج جلوس نہیں بھی نکلے آج تک جلوس آتے کیوں؟ مظلوم دی حمایت. اچھا افغانستان مظلوم ہوئے سارے حمایت کریں امام حسین مظلوم ہوئے نہ ہی کوئی نہ لے. اپنے ملک کی گل ہے بھائی سارے اپنے ملک کی تو آج تو 10-12 سال پہلے علامہ احسان الہی ظہیر اہل حدیث کے بہت بڑے عالم بم کے دھماکے لاہور اللہ پیارے ہو گئے. اس وقت اخبار اٹھاؤ اہل حدیث رنن کے نہیں رننے چپ تو رہنے رننے نہیں رننے بازار جان نہیں آئے جلوس نکلے نہیں نکلے کالیاں پٹیاں بنیاں کہ نہیں بنیاں. علامہ کے قاتل پکڑو ایک علامہ ماریا جائے دکھ سانو بھی ہے کہ نہیں ہونا چاہیے جی ہویا لیکن ایک علامہ ماریا جائے تھوڑا بازار جانا جائز ہے. ایک علامہ ماریا جائے تھوڑا جلوس جائز ہے تھوڑی کالی پٹی جائز ہے تھوڑا بازار جانا جائز ہے تھوڑا مطالبہ جائز ہے. علامہ کے قاتل پکڑو علامہ کے قاتل پکڑو بینر لکھے علامہ کے قاتل پکڑو دیواروں پہ لکھے علامہ کے قاتل پکڑو. خدا دی قسم تھوڑا ایک علامہ ماریا جائے تھوڑا مطالبہ جائز ہے کہ علامہ کے قاتل پکڑو. اصل 14 سال تو پہ آؤ امام حسین کا قاتل پکڑو. حضرت علی کا قاتل پکڑو امام حسن کا قاتل پکڑو. اور سارے یار دنیا کو ٹوٹ گیا آدھے قاتل سارے نپ کے دو. کوئی نہیں دھیان میری گل. آزاداری کیا ہے؟ مظلوم دی حمایت ظالم دے ظلم دے خلاف احتجاج. اسا ترے دیہڑے خاک تے باندھے ہاں ترے دیہڑے وقت دیندے ہاں ترے سارے فارغ ہیں تمہیں کوئی کام نہیں تمہیں کوئی مصروفیت نہیں ہے سب کچھ چھوڑ کے کیوں آ باندھے ہیں؟ توجہ سامنے اس کا کیا فائدہ فائدہ سمجھو کہ تمہارے سے دعا ساکو کیا فائدہ اور دیکھو ساکو کیا فائدہ آزاداری دا ساکو کیا فائدہ مجلس دا ساکو کیا فائدہ روما دا ساکو کیا فائدہ یا حسین دیا سلامہ دا ساکو کیا فائدہ. 9 ملت بھائی 9 ملت بھائی ابراہیم علیہ السلام سارن کی دیوان صاحب 9 ملت بھائی سارے پرندے بھاگ سے تو دور اٹھتے جا رہے ہیں ایک پرندہ چھوٹا گیا اپنی چنج قطرہ پانی دا کھن کے وہ بھالے پاسے اڑتا جا رہے باقی سارے بھا تو دور اٹھتے جا رہے ایک پرندہ بھالے پاسے اڑتا جا رہے. یہ تو پرندے اڑتے نظر آئے تو میں کہ پرساں باقی سارے بھا تو دور اٹھتے جا رہے. ایک پرندہ ہوتے پانی لے کے قطرہ پانی دا چنج لے کے بھالے پاسے اڑتا جا رہے. انہاں پرندہ لگا ہوتے ادھر کو جا رہے مطمئن تھی کیا ہے بھا بچھانے دے نا تھوڑی 3 دن کی تھکان ختم تھی ویسی اگر توجہ فرمائی تو آتے میں بھا بچھانے دے نا ہوتے دادے بھا بچھانے دے نا. وہ پرندہ دے عقل والی گل کر عقل والی گل کر عقل والی وہ دی اکھ پا کے فرمائے خبردار گال عقل دی ہے ہی نہیں گال عشق دی ہے. یہ خاک تو بانا گال عشق دی ہے وہ جوانا کا بانا گال عشق دی ہے یہ چٹی داڑی کا بانا گال عشق دی ہے نکے بچیاں کا بانا گال عشق دی ہے پیترا دیہڑے بہ کے رونا گال عشق دی ہے اور زبردست دھوپے بازار کھڑو کے یا حسین آخنا گال عشق دی ہے. گل عقل دی نہیں گل عشق دی ہے. اگر کوئی مثال آپ کو نہیں پیش کرنا پریشان تو نہیں بیٹھے وہ سب اسی میں حق پہ ادا کرنا حاضر ہدایت کرے گا. حضرت رسالت ماب دے 2 دند جنگ عہد شہید تھی حیرت ہے کیوں بھائی تھے نا پاک رسول 2 دند شہید تھے نا بھائی باہر بیٹھے تھے نا جیڑے کولن عقل والے وہ
جڑے کول ان عقل والے کول عقل والے ان انہاں کے اپنے دند بچاؤ حضور جنگا دے تھی نہ دے اپنے دند بچاؤ عقل جو ہے عقل آکھے اپنے دند بچاؤ جڑا دور بیٹھا اس کا لا اس نے رسالت میں آپ کو ڈٹھے نہ دند شہید ہوئے ڈٹھے کو سنیا ہے کہ حضور دو دند شہید تھی گئے چکے اس کا ہی اور پتھر چاہ کے اپنے سارے بھن چھوڑے جیڑا اس پتھر چاہ کے اپنے دند بھننے کو تکلیف تھی یہ نہیں تھی خون نکلے نہیں نکلیا اپنے آپ کو مارس نہیں ماریا اسے نو ماتم سدیں دیں اور جاگ دو اسے نو ماتم اپنے دعا منگے کہا اچھی لگی نا اچھی دعا منگے اپنے واسطے ترائے دل عبادت کی بانیاں واسطے ٹھیک ہے پورے ملک واسطے مسلمانوں واسطے پاکستان واسطے میرے واسطے دعاواں منگنیاں کلی طور تے جے مجلس وچ رکھو میری تقریر ختم کی ہوندی جیڑا میں آکھنا چاہندا پیغام پر تک پہنچا لیا حکم کیا ہے کہ عقل دی نہیں پھر سے عقل دی نہیں عشق دی پر جا کے ہو تو سیڑا بن گال سن ہن تو پتہ لگ سی مجلس کیوں کرتے ہیں ماتم کیوں کرتے ہیں جلوس کیوں کرتے ہیں یا حسین کیوں آتے ہیں سب کو کیا فائدہ مجلس کا کیا فائدہ اداکاری کا کیا فائدہ بازار جان کا کیا فائدہ جاگتے بیٹھے ہو سب کو کیا لب دے بابا سب کو اتنا لب دے تیرے دادے کا ہو تو کیوں کرے نے آدھے بھاپ جانے پہ نا آدھے خیال کر تیرے ایک قطرے نال 9 میلا دی بھاپ اچھوے سی وہ تیرے ایک قطرے نال 9 میلا دی بھاپ اچھوے سی ایک قطرے نال 9 میلا دی بھاپ اچھوے سی وہ تو مطمئن تھی کہ جانتا میں بھی ہاں بجھنی نہیں جانتا میں بھی ہاں بجھنی نہیں جانتا میں بھی ہاں ایک قطرے نال بھاپ بجھنی نہیں لیکن میں اعلان تک رہتا ہے نانک ابراہیم میں تیرے نال آ ابراہیم میں تیرے نال آ ابراہیم میں تیرے نال اعلان تک رہتا ہے نانک ابراہیم میں تیرے نال اصلی مجلس کر کے ماتم کر کے یا حسین آ کے اعلان ہی کر دیں زہرا دلالہ سے تیرے نال اور فرزند علی و بطول سے تیرے نال سانو پتہ ہے تساں نہیں آنا سان پتہ ہے تساں نہیں آنا سان پتہ ہے تساں نہیں آنا اساں کر دیں ہی رہنا اعلان بھی کر دیں رہنا کہ حضور اساں تیرے نال حسین غریب اساں تیرے نال مظلوم اساں تیرے نال ابراہیم علیہ السلام نے جڑے پٹی کھولی نا تے ڈٹھا انہاں جملہ تے بڑی توجہ بس پتر تو بچ گئے جانور ذبح تھی گیا جانور ذبح دیکھ کے پتر زندہ دیکھ کے ابراہیم علیہ السلام خوش نہیں تھے خوش تھی ویندے بھائی پتر بھی بچ گیا امتحان بھی تھی گیا میں امتحان تو ناکام تھی گیا میں ناکام تھی نہیں نہیں ابراہیم ناکام نہیں تھا صرف پاس تھے صرف پاس تھے میرے اللہ میں پتر گھن نہیں آیا گھننا ہے لٹایا نہیں لٹایا چھری چلائی نہیں چلائیے اتنا کچھ کر کے صرف پاس تھے مانے کا من بلندی کی میں ملڑی آئی ہر بندہ جس طرح سمجھ گیا یقیناً آسو تاراسو مالک میں کو رتبہ کی میں لڑائی کریم فرمایا تاں میں لڑائی اپنی اکھی تے پٹی نہ بندہ سارے نہیں سمجھے جڑا سمجھ گیا میں کہ جڑا سمجھ گیا ضرور روکو اضافی گلا میں نہ دیا نہیں اپنی اکھی تے پٹی نہ بندہ پتر دے ہاتھ پیر نہ بندہ نہ اپنی اکھی تے پٹی بندہ نہ پتر دے ہاتھ پیر بندہ اگلی گل یہ کی تھی خالق نے کہ ابراہیم علیہ السلام دے ہاتھ چھری ڈھے پئی خالق فرمایا ابراہیم اپنی اکھی تے پٹی نہ بندہ پتر دے ہاتھ پیر نہ بندہ اس دی ماں کو دس کے آندا تیرا پتر ذبح کر کیتی ویندا تسا سمجھو نہ سمجھو لفظ میں آدا جے خالق فرمایا نا اس دی ماں کو دس کے آندا تیرا پتر نہ ذبح کر کیتی ویندا ابراہیم علیہ السلام دے ہاتھ وچ بھائی جان چھری ٹھے پئی آسمان در ویکھ کے میرا اللہ کیا یہ ممکن ہے کہ تھی سکتے کہ کسے ماں کو دسیا جائے تیرا پتر ذبح تھیویں پہ ہوئے دے یا تیرا پتر ذبح کرن گدی وینا تو ماں برداشت کر ونجے کیا مالک ہے ممکن ہے کیا دنیا میں کوئی جی ماں ہے خالق فرمایا ایک ماں نہیں کئی ماں ہر بندہ پڑے بیٹے جگہ متوجہ ہے اللہ کرے ایک ماں نہیں کئی ماں ابراہیم علیہ السلام نے مالک کا کتھا خالق فرمایا کربلا ابراہیم نے اسے
दे सा तू भी लगावी इस्माइल नु नाल कीतियां वी हाजरा नु भी नाल कीतियां वी तुसा टिब्बे ते पाए के देते रहे करबला दियां मावां करे दियां क्या एक पहले मुकाबला खड़ी करे तू अपना पुत्र बचा के पहले मैदा बन दे दिया तू अपना बचा के पहले मैदा बन दे दिया तू अपना बचा के पहले बैठे अल्लाह का प्यार कबूल करे अल्लाह की इबादत कबूल करे मामा मुकाबला खड़ी कर दिया तो अपना पुत्र बचा के पहले मैदा बन दे एक माँ है देखना है सोना रो पे ऐसे इतना रोना बड़ा एक माँ है जी 18 साल का पुत्र तैयार की खड़ी है ओदा नाम क्या है 18 साल के पुत्र का नाम क्या है सारे आपको हजरत अली अकबर ओदी मां पुत्र को तैयार की खड़ी है तो बीबी ने दी आओ देखो मेरा अकबर कितना सोना है आओ देखो मेरा पुत्र मौत का लिबास केड़ा सोना लग है बीबियों मेरे अकबर वास्ते दुआ करो मेरा पुत्र मौत की तैयारी पे कर दे ये मां पुत्र तैयार की खड़ी गई एक बई मां आ गई जी 13 साल का पुत्र घिना है 13 साल का पुत्र जिसका नाम क्या है कासिम घिना अली अकबर के सामने खड़ा किया इधर अली अकबर इधर कासिम खड़ गई कासिम दी मां अली अकबर दे दिए वाला अपने पुत्र कासिम दे दिए वाला अली अकबर दे दिए वाला अपने पुत्र कासिम दे दिए वाला अली अकबर दे दिए वाला पुत्र कासिम दे दिए देख के अली अकबर की मां ने दी मैं मननी आ तेरा बहुत सोना है अगला सुन सो तो बेटा आजा रो बोलो दादे भी आती मैं भी मननी आ तेरा 12 साल है मेरा यतीम है तेरा बहुत सोना है तेरा 12 साल है मेरा यतीम है इनका तो अपना पुत्र बचा के पहले मेरा बन जाना ये माई में खड़ी आई एक होर मां आ गई जी 6 महीने का पुत्र चाह कपड़े तो लपेटी खड़ी है आदि बीबियों तेरा 18 साल है तेरा 13 साल है मेरा 6 महीने है त्राए ध्यान न दस है मुठियां बंद अखी बंद किसी ने मुंह खुले दे किसी ने मार एक तरह कुछ अपना बचाओ ना पहले मेरा असर बन जाओ हर बंदा मां को कैसी मेरा समझ गया ये हले में खड़ियां एक बई मां आ गई जेडी 2 पुत्रों दे पास के खड़ा 2 पुत्र जिन्हां दे अमामे बद्धे हुए कातल हालत बद्धे हुए मिसले कफन लिबास पवाए हुए ऐन करके पुत्र नाक के खड़े एक दना आउने एक दना मोहम्मद क्या नाम है बच्चे एक दना बेदना ते मां दा नाम जनाब लेना ऐन आके ना ऐन करके उन्हां बीबियां ने जज्बा दे ठास खड़ गई सामने आदि बीबियों मैं ਤੁਹਾਡਾ शुक्रिया अदा कर दिया जरा गरीब थी गया मेरा वीर है ना जरा मजलूम थी गया मेरा वीर है ना जरा कल्ला कमरीद है मेरा हुसैन है ना जरा फौजन गरीब गया मेरा गरीब वीर है ना जरा हाल में नासिर दे होके खड़ा रह गया मेरा हुसैन है ना मैं ਤੁਹਾਡਾ शुक्रिया अदा कर दिया तुसा अपने पुत्र मेरे भिरा ते कुर्बान पे कर दियो ते देखो तुसा हो मेरियां भरजाइयां जदों दी तुसा मेरे भिरावां दे घर आईयां हो ना मैं ज़ैनब ਤੁਹਾਡੇ कने गाल मनवाई कोई नहीं मैं अकबर दी मां कोई गाल मनवाई है नहीं सैन है कासिम दी मां मैं ज़ैनब कभी कोई गाल मनवाई है नहीं सैन है अली असगर दी मां मैं कभी कोई गाल मनवाई है नहीं बीबी दी आज तक कई गाल नहीं मनवाई तो हुण मनवांदियां सारियां दे बीबी तो हुक्म कर सैना दी तुसा करना एक पुत्र तैयार मैं करने हैं 2 तैयार मैंने थोड़ी जी ढेल लग गई है और मैं पुत्र तैयार करके घेरना एक मेरी घर बनो जितने टाइम मैदान जिला नखी बने जो सैनब की नस्ल मुक गई है उतने टाइम तू अकबर बचा ले तू कासिम बचा ले बचा ले पहले मेरे पुत्र कुर्बान हो दो मेरी जोड़ी जीत हो दो एक मेरी ऐलान थी वे सैनब की नस्ल मुक गई है और यकीन जानो मोहम्मद की गाली कभी किसी ने सुनाई मैं एक सुने ना जवाब एक सुने ना इन्हां बच्चों के सदके अल्लाह तुहाडियां दुआवां कबूल करे अल्लाह तुहाडे मरहूमीन दे दर्जात बुलंद करे जिन्हां इतनी इबादत की जिन्हां तुहाडी इबादत कबूल करे सैयद ज़ैनब दे और मोहम्मद सरकार 2 घरा इकट्ठे रहे ना मैदान विच हैं ते सैयद आख्या फिजा मैं दसदी रही मेरे पुत्र किवें पे लड़दे हाले मेरे पुत्र किवें पे लड़दे इमाम हुसैन टिब्बे ते खड़े ठीक है मेरी इमाम हुसैन ज़ैनब तेरा बड़ा पुत्र रह गए और मैंने साथ मारे मामा मैं रह गया मैंने दर्द किया मत नहीं बोना जब तेरे छोटे पुत्र लगते हुए मैंने नहीं साथ मारा था कि अम्मा बड़े के मामा मेरा आखिरी चला बड़े के मामा मेरा आखिरी चला छोटे मामा ने आगे चला रे मेरा आखिरी चला
نہیں میرے لال میں تیری ماں نہیں میں تیری نانی زہرا میں پاسے میں دار کھول کے میں بقیہ چھوڑ کے چلا گیا آ میری گود جا میرا بچڑا اللہ تعالیٰ آنسو قبول کرے جوان بڑے اٹھے بندے سونا بچے بندے اللہ تعالیٰ یہ دعا قبول کرے کہ جواب آئی کربلا دیا ماما دا کوئی ہے نہیں کربلا دی ماما دا جواب زمانہ میرے سامنے آئے میں زمانے تو پوچھنا میں اس ماں دا جواب ڈھونڈ کے دیو یہ جی ماں ہو سکتی جڑی 10ویں دی رات چٹے وال کھولی بیٹھی ہے ترائے دہاڑے جس یتیم دا کسے ذکر نہیں کیتا اس آخری مجلس سے جمع کر رہا سمجھ گئے ہو ترائے دہاڑے جس یتیم دا ذکر کسے نہیں کیتا میں کر رہا تاکہ وہ سین بھی راضی جائے بھائی ترائے دہاڑے دا جلسہ ہے کسے تا میرے پتر دا ذکر بھی کیتا کسے تا میرے یتیم دا بھی ذکر کیتا پر دعا منسو پڑھی اللہ عبادت قبول کر سی جڑے 13 14 15 سالہ دے بچے بیٹھے ہو مقام پڑھی پیش پہ کرنا جوان بیٹھے ہو چند جملے یہ نگر ہو سکتے ہیں کہ امام حسن مکان دینی ہے بی بی فرور مکان دینی ہے امام حسین مکان دینی ہے اس ماں دا کی جواب ہے جڑی جو اسی راتی نا 10 راتی تے وال کھولی بیٹھی 13 سال دا پتر سامنے بھائی بیٹھی کھولے بیٹھی ہے قاسم میرا یتیم قاسم میرے پائے جڑے دا تستا قاسم تو یتیم ہے میں بیوہ تے مارو مارو دی آواز نہ پئی سن دیا ہر پاس فوجا کٹھیا کے تھی دیا جدو دے دیا فوجا ہی تو ہر پاس فوجا کہ کل تیرے چاچے دیونی ہیں قربانیاں میں تیری بیوہ ماں قاسم میں تیری منت کرنی ہے میں چاچے کو نصر خرو کری میں دادی کو نصر خرو کری جوانوں جڑے 2 ڈرائیور آتے نا میں دادی کو نصر خرو کری شرابہ کھڑا تھی گیا ہاتھ بان گیا دماغ بار بار نہ آکھو کر دیو چرسی اجازت تساں لے دے اجازت تساں لے دے میں تو نال وعدہ کردا ہر ماں اپنا پتر سنیان گنسی تو میں کو سنیان اما تن میرا کوئی جوڑ سلامت نہ ہے اما میرا جوڑ کربلا کے خاک تقسیم کی رہتی اما ہر ماں پتر سنیان گنسی تو میں سنیان جلے سہری میں وقت ہے جس طرح میں رات کی مجلس تو شب عاشور کی سہری دے چند جملے سنایا بڑا شوق ہے شہادت کا ہر شہید نو سب تیار خوشی شہادت دی اسا قربان اسا سارے جوان دعا منگدے ہیں رات جلدی دمے دیو چڑھے اسا حسین تو قربان دیو سارے خیمے چ ایک بی بی ہے جڑی آدھی رات نہ تھم رات لمبی تھی ون جتنا ہو سکے لمبی تھی ون او حسین زینب اجی رات نہ دم تے دمنا ہے دیو چڑھنا ہے میرے غریب تے روٹی پے ونی میرا حسین میرے چھوڑ گیا حضرت علی اکبر حضرت عباس جناب قاسم خیمے میں کٹھے بیٹھے جناب عباس اکبر کل پہلے میدان وچ میں ویسا علی اکبر نے چاچا تساں پہلے نہ ویسو تساں ہو بابے حسین دی کمر دسو اگر تساں ٹوٹ گیا نا تو بابے دی کمر ٹوٹ ویسی تو میں کیویں دیکھ سان جو بابا ودا دوسی الان ان کا سرزاری ہن میری کمر ٹوٹ گئی ہے علی اکبر نے پہلے میں میدان وچ ویسا تو جناب عباس نے پہلے تساں میدان نہ ویسو تساں مولا حسین دی اکھی دا نور اگر تساں ٹوٹ گیا نا تو مولا دی اکھی دا نور موک ویسی عباس نے میں کیویں دیکھ سان جو حسین ودیا دس نے کسے میرا اکبر ڈٹھے کسے میرا اکبر ڈٹھے میں کیویں برداشت کرے سا انہاں نے یہ گل کیتی ہے سب کے جاوا جی میں یتیم بیٹھا کھڑا کی گیا ہاتھ بن کے چاچا گادی پہلے تساں بھی نہ ونجائے ویر اکبر پہلے تساں بھی نہ ونجائے چاچا تساں ٹرنے وہ چاچے حسین دی کمر ٹوٹ دی ہے ویر اکبر تساں ٹرنے وہ چاچے دی اکھی دا نور ٹوٹ ہے شرارا ہے میں یتیم پہلے میں میدان وچ لگا ویسا کہ میں گھوڑے تے لے گیا نہ کسے دی اکھی دا نور نہ کسے دی کمر ٹوٹ دی او میں صدقے جاواں امام پاک کھڑے نہ طرح کے ساتھ کے کاسے میں گلا کے سکھایا او میرے نال سبق گئے دیتے نہیں صدقے تے تیرے تو گیا نقصان کوئی نہیں او میرے تو گھر برباد تھی ویسے تیرے تو نہ ویسے
औखी इजाजत मिली है शहजादे भाईजान, बड़ी औखी कोशिश कर रहा है, एक आंसू आया इतना जरा तारा है बस, बड़ी औखी इजाजत। इमाम आदम कासिम दी मां जी तबरो काला सबरूप खेना मैं पुत्र हसन बना के पेश करेगा। इमाम हसन का लिबास मौला पवाए, इथों आस्तीन लंबी आई पार छोड़ी, इथों आस्तीन लंबी आई पार छोड़ी, इथों कमीज पड़िया, इथों कमीज पड़िया, मिसले कफन लिबास पवा के सिर ते इमामा पा के शहजादे नु चाह के जीन ते बिठा के बीबियां ना दिल मिल लो। और जिवें जनाजा तैयार थी वजे तो हर कोई आके ईमान बुलाओ, एदियां भेड़ा बुलाओ, एदे रिश्तेदार बीबियां बुलाओ, एदियां फूफियां बुलाओ, आके पुत्र नु मिल ले। मैं मौला जी के इमाम आदि बीबियों आओ कासिम नु मिल लो, किसे सच में आ, किसे मत किसे रुखसारे चुमे, किसे लाल चुमे, किसे हाथ चुमे, सारियां मिलदियां रहियां तुरदियां रहियां। आखिर ते जनाब सकीना आई, 4 साल दी इमाम दी थी, घोड़े के सामने खड़ गई है, देख के दी भाई कासिम मेरा लाज़ेदा मेहमान कासिम, मेरा त्राहिदा पसा कासिम, तो मेरा यतीम कासिम। कासिम फुफिया ने का उच्चे उन्हें तेरा सर चुम लिया, किसे तेरा मुंह चुम लिया, किसे तेरी पेशानी चुम ली, किसे तेरे हाथ चुम ले। सकीना दी मैं तेरी छोटी बहन, मैं तेरे लाभ की तकलीफ ना दे दी, तू रकाबा जो पैर काट मैं तेरे पैर चुम लूंगा। भी छोटियां बहन होते तेरे बच्ची आकर तेरे काबा जो पैर काट मैं तेरे पैर चुम लूंगा। मेरा कासिम पैर काट मैं तेरे पैरों से बोसा दे लूंगा। मैं चाहते हसन लाखा मैं तेरे कासिम के पैरों इमाम बाग नप के बाहर खेला है। ये जुमला उन्होंने बुजुर्गों वास्ते जिन्हों के 13-13 14-14 साल के जवान पुत्र हैं, अल्लाह कासिम का सदका उन्होंने जिंदगी करे। इमाम घोड़े के सामने खड़ गए, देख के कासिम हाले मैं तो तेन नहीं मिलया, चाचा तुसा भी मिल लो, ये मेरे वेख सो तो तरफ सो, इशारा समझे सो राज रो ले सो, मैं तो नहीं मिलया चाचा तुसा ही मिल लो। कासिम मिल लो, हाँ चाचा मिल लो। इमाम बोला मैं भी मिल लो, तुझसे मिल लो। अच्छा कासिम को हाथ बता, बाबा जी शहजादे हाथ बताया, इमाम ने कासिम के जोड़ चुमने शुरू किए। इस जोड़ को बहुत अल्लाह थोड़ी जिंदगी करे, शायद किसी काम में गरीब बन के जनाजा पास करना होता है। इस जोड़ से बोसा, इस जोड़ से बोसा, इस जोड़ से बोसा, शहजादा ने चाचा किसे सर चुमे आ, किसे मुंह चुमे आ, मेरे जोड़ क्यों चुम दो। इमाम तेरे कार से बना हुआ तेरे जोड़ बड़े नाजे के घोड़िया के सोच बड़े चाहते। या शहजादा मैदान शहजादे के पिछले टिब्बे थे हजरत अब्बास, उस पिछले टिब्बे थे इमाम हुसैन, पैमे नबूवत बीबी फिजा, अंदर मुसल्ले थे कासिम दी मां, कासिम दी मां दी नजर फिजा दे चेहरे थे, फिजा दी नजर इमाम हुसैन दे चेहरे थे, इमाम हुसैन दी नजर हजरत अब्बास दे चेहरे थे, अब्बास दी नजर जनाब कासिम दे चेहरे थे। इतने वास्ते नाल मां अपने पुत्र को देदी बैठी आई, मां समझदी आई मेरे कासिम नाल कुछ बन गई कि अब्बास दे चेहरे दा रंग बदल सी, जे अब्बास दे चेहरे दा रंग बदलिया कि इमाम हुसैन दे चेहरे दा रंग बदल सी, इमाम हुसैन दे चेहरे दा रंग बदलिया। फिजा मुसल बाहर तड़े बेसी, मैं मुसल्ले दे समझ सा मेरा यतीम रह गया। ये कासिम के मुकाबले अरब का बहुत बड़ा बहादुर अरज़क मलूम आया, अरज़क आंदा गए अब्बास अगड़ाई लगी। तो समझदार समझ में चाहिए, गाजी अगड़ाई लई, इमाम हुसैन वेख कर अब्बास खैर तय, अब्बास साथ झुका कर मौला थोड़ी चुप जो खा गई है, थोड़ी पाबंदियां जो खा गई है, मौला थोड़ी पाबंदियां हो खुदा मेरा कासिम है, और तुझे अरब का बहुत बड़ा बहादुर है, इस पे गैरत हाथ बढ़ा, मैं अब्बास के मुकाबले जा गया, और तेरे यतीम के मुकाबले भी क्यों आए, और मेरे त्राए दिहाड़े दे तस्से के मुकाबले क्यों आए। इमाम दुआ मांगी, अल्लाह मेरे यतीम की मदद फरमा। शहजादे हमला की तो उसने फिर नार की थे, शहजादा घोड़ा बजा के गिरना है कि आदम चाचा मेरे को तस खा गई, इन अच्छा करता चाचा मेरे को त्रे खा, इमाम अंगूठी दी लेने रे पुत्र मुंह मत रख कि अल्लाह दे हवाले वर शहजादा मैदान और कोई मुकाबले च नहीं आना, हक तो नहीं गए सी। शहजादे पीछे रिठे, चाचे अब्बास इशारा कीते वन अल्लाह दे हवाले, 13 साल यतीम त्राए दिहाड़े दा तस्सा, नाज़ुक तन नफीस मिजाज अमीर तबीयत, जवान और लाजवानी नसीब करने कासिम नसर का इतना अमीर तबीयत जो ना अमीर कासिम। उलमा को पूछो क्यों सब अमीर कासिम हो गया, भावे 13 साल नहीं सौदा मारा झोंकी
माथे नहीं लगाया काजल सर रखिया माजल बजा कोई नहीं नसीब करे लगे सजे पत्थर लगे खब्बे चुके खब्बे पत्थर लगे सजे चुके ये पासा भी पत्थर नाल रखनी बाबा जी ये पासा ही पत्थर नाल रखनी ये बाप में बहन दादा पत्थर ना मारो तीर मारो कि मैं सुना वहां सजे तीर लग गया तन जो खब्बे निकल बने खब्बे तीर लग गया सजे निकल बने तीरा ना जख्मी पत्थर ना जख्मी फिर भी यतीम लड़ना लड़ते लड़ते गुजार में कंधा के पास मेरा लगना शराबा सीन नहीं समझे सर पे हाथ रखे मत्तन दे मुंह करके शराबा सर मार के आता यतीम नवाज यतीम समझ गए और नाश यतीम से आवाज देखो वास्ता करे असगर दा मेरा तात रहना तो शराबा करके फंस गए पैर का बावती इमाम खामा छोड़े करके दे दिन सज्जे दे घोड़े खब्बे खब्बे दे सज्जे भाग गए इमाम मतलब सर झुका के दिन कितने लेते मेरे लाल कोई जवाब नहीं आया इमाम अगले 3 से इमाम हो गया जवाब दे इमाम लगता है कोई टुकड़ा ही छूटे कोई टुकड़ा ही टूटे कोई टुकड़ा इमाम ने अबा बठी है कमर नाल एक टुकड़ा इमाम चलने आप चलने भी कोई न पा छुड़े न पा वाला नजर नहीं आता भी टुकड़ा इमाम चाहे थे किसे न पाए से दे कौन है मेरे दिल साल लगे वाला हाले जवाब में तेरे वीर हसन मैं ना अपने तीर भूल गया मैं बगिया छोड़ के दूंगा मैं अपने नाल दिला सवार मेरे कासे तेरा लिए इनकर इमाम का ढबन लिए मैं नहीं कर सकता इन चाहिए या इन चाहिए इमाम कमर झुका के टूटे माखा मेरे दर्द पुट दरा बेटे दिए सैयद गढ़ रखे खेमे बाहर डूब गए बीबी ने गढ़ खोली भी लाश के टुकड़े ये तो मामा ही समझ सकती है तुझे शायद ना समझो लाश के टुकड़े एक टुकड़ा सहन चलिए वेख वेख के रख छोड़े दी दिया टुकड़ा सहन चलिए वेख वेख के रख छोड़े दी सहन जैनब आदि भर जाए यतीम समझ के रोके बैठी खुले नहीं है सहन जैनब ने गल लग के आदि बैठी मार भी खुले नहीं
قاسم دی لاش تے گھوڑے بھجدے نہیں پچھے امام حسین نو اپنا پتر دی لاش کتھا کرے شہزادہ نہیں میں نے پھانسی گئے پیر کعبہ وچ آزین گھوڑے تو لاوٹ ایک واری امڑی میں کو دیکھ گنے میری لاج خیمے تائی مالک رحم کرم فرما ساڑی عبادت قبول فرما مولا سارے دے گناہ معاف فرما مولا نے مرحوم ہند خجاہ مدد فرما مولا جتنے آنسو آئے تو قبول فرما جتنا ذکر ہے تو قبول فرما مولا نے ہر بات قبول فرما قاسم دی لاش کا ٹکڑا مالک اگر اجازت دو ایک بیوی جڑا بیان کی طرح سنا سہرا کہتی ہے میں تا آئی آوے سے میں تا آئی آوے سے میرا قاسم امامت والا میں گھنڈا سورنے تیرا چالا حاکم گھنڈے دکھا کے روی دیئے تکیل مگر چلی دیئے بیا دیئے میرے ماں کی سو پیا تیک اور تینا سی سو پیا کے کئی باوٹ سائی ون میں گھنڈا سے لاش نڑی زندگی دراز فرما نہیں دکھے انہیں امام حسین وہاں پر ہاستے ہوئے نہیں دکھا شہزادہ میرے پھانسی گئے پیر کعبہ وچ آزین گھوڑے تو لاوٹ ایک واری امڑی میں کو دیکھ گنے میری لاج خیمے تائی مالک جنہ حصہ پائے مجلس جنہاں سرکار حصہ قبول فرما انہوں نے کئی گناہ استفا فرما مولا تو مہربانی فرما انہوں نے منا دی عبادت قبول فرما مولا سال بات کرے دن نارن مالک تو مہربانی فرما مولا ہر ایک دی عبادت قبول فرما ہر ایک دی دعا قبول فرما بیمارن سے بات فرما بے اللہ کا اللہ عطا فرما مالکہ تو مہربانی فرما بے روزگار روزگار عطا فرما مالکہ انہوں نے سارے مرے ہوئے تے گناہ فرما مولا پاکستان میں استقامت عطا فرما مسلمان اللہ کے ساتھ شہزادہ نہیں میرے پھانسی گئے پیر کعبہ وچ آزین گھوڑے تو لاوٹ ایک واری امڑی میں کو دیکھ گنے میری لاج خیمے تائی قاسم بیمار ہو گیا دیا ہی بیٹھی مارگ بلے دیا میں چہرے میں منہ پتر نہ چم دیا میں کو نہیں لگ دے سار چہرے میں ڈٹھے نوار تمامی بھی دیا دیئے میں کو نہیں لگ دا دل دریات گھلنا یاد امام لہاؤ کیا سننا بیٹھے مصائب آلے امام لہاؤ چولے لہاؤ شہزادے آلے کیا کرے نہیں آدھے تاکو قتل کرے تھا سار دے کے عبداللہ ابن زیاد کو انعام گھن تھا شہزادے آلے ساریاں چار گلہ جو سن تاریخ کی بلائی میں ہی کی کلاف دا دامنا تو سائیں سائی کار کی نو متواتر صرف سجاد رہنا ہے شہزادے آلے ساریاں چار گلہ کوئی ایک مان چاہ آدھے دسو نکے نکے آدھ بان کے آدھن تے کتا انعام دی لوڑ ہے نا ایویں رسی نہ پیون اون بازار وچ گھنجل جتھا عرب لوگ غلام وچندن ساکو ان کے ویچا یوسف تو گھاٹ مول نہ وٹے سو ہائے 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 اے آدھے نہیں منظور شہزادے آدھن واسطے میں رسی نہ پیون ساریاں بھیڑی سارے ماں میں حسین دے نال ٹریاں ہوئیں ایتے سارے ماں میں انہاں کو یمنی دور کھنا دیتے ہیں جلے اجڑیاں ساکو قیدی دیکھ سے نو دور لہا دے سن تیرا مقصد پورا ہوئے سی اے آدھے اے بھی نہیں منظور شہزادے آدھن واسطے ساکو جیندہ ابن زیاد کول کھنجل ایک کی خلاف دادا میں نہ قبلہ ساکو جیندہ ابن زیاد کول کھنجل اے آدھے اے بھی نہیں منظور پیچھے نکے نکے ہاتھ بان کے آدھے سا نمازی خاندان دے فرض ہے ساکو آخری ویلے دو رکعت نماز پڑھن لے
اے بغیرت آلے کوئی نماز فائدہ دینی نے تا پڑھ لاؤ، اور نماز کوئی فائدہ دینی نے تا پڑھ لاؤ۔ علامہ اولاد حیدر پل گرامی میں لکھا ہے شہزادیاں میں بائی کنجیاں دریا دو ودھن جو وضو کرو، ایک کتے دا بچہ گو اللہ ہے آدھے پچھاٹ ونجو تیمم کر کے پڑھو نماز، تو سا وضو دے بہانے تے پانی پیندے ہو۔ ہائے ہائے ہائے، تو سا وضو دے بہانے تے پانی پیندے ہو۔ سمجھ بھائی میں پیادا تو سا وضو دے بہانے تے پانی پیندے ہو۔ ساقیے کوثر دے دوترے، ہائے ہائے ہائے، ساقیے کوثر علی دے دوترے، دریا دی کندھی تے تیمم کی تیمم صدقے۔ اندازہ تکر دریا وہاں پہ دریا دی مان تے تیمم میں سے کریں لیں، آئے تیمم کی تانے دو رکعت نماز پڑھی نے حوصلے نال، دو رکعت نماز پڑھی نے کیا دے امام لہاؤ لہا رکھے نے آدھے چولے لہاؤ مکان دی دعوت پیا لینا، بڑے بھرا اوکھے تمامے سوکھے چولا لہا یہی، چھوٹا کہیں ویلے حارث دولے دائے کہیں ویلے بڑے بھرا دولے دائے۔ وڈا دے دیو دے لے چولے لہا